Dans cette partie, on étudie le mouvement de chute de deux courbes A et B dans le repère orthonormé OIG, lié à un référentiel terrestre supposé galiléen. Donc, le point O est situé au niveau du sol. T'as vu? Figure 1. Il y a le point O qui est dans le sol. Ouais. Donc, on néglige la poussée d'Archimède. La poussée d'Archimède, la force hadik, nechnaha fait la chute dans un fluide. Ça va? Devant les autres forces, on prend l'intensité de la pesanteur G égale 10 mètres par seconde. Étudier la chute d'un corps avec frottement. À un instant, choisi comme origine des dates t égale 0, on lâchait sans vitesse initiale. La vitesse initiale est égale 0. D'un point H, un corps solide A, de masse MA, ça va, et de centre d'énergie GA. On lâchait sans vitesse initiale dans le point H, et le génial de la figure fera le point H, il y a dit, il y a deux points H. On va lâcher le corps. Le corps, c'est A. Le corps a le départ de l'eau. La masse de l'eau, c'est 5 kg. De centre d'inertie, GA. Figure 1. Donc, en plus de son poids, le solide A, ils sont mis de plus de son poids. Le poids A est soumis une force de frottement de fluide. F égale moins K fois VA. VA est une vitesse de GA à un instant T. Et K est une constante positive. Ça va? Il y a les mêmes dit. Il y a les forces appliquées à la cour A. Que le poids a de la force de frottement. Il y a F, il y a moins K fois VA. Sur la question, il y a quelqu'un montré que l'équation différentielle de mouvement vérifiée par la composant VYA de T selon l'axe OY de vecteur de vitesse VA vecteur s'écrit. Attendez, il y a l'équation différentielle. La première chose que je vais dire, c'est que je vais le schéma. Il y a le repère OYX. Ça va? غادي يكون هذا هو Y غادي يكون هذا هو X هنا هاد الشكل عندنا الفا وهنا اش بي وهنا هاد الشكل عندنا اش بي هنايا او هنايا اي هنايا اش وبالنسبه لهنايا كاين واحد لو بوان الى شتو مدير تمايا على حسب الشكل كاين واحد لو بوان اف وفوقها كاين لو بوان اش على حسب ليكزيرسيس هما اش قالوا لنا داك لو كور ا لانستون تي ايغال زيرو راه كاين في لو بوان اش هنا فاش غادي يكون هذاك لو كور ا هما اش قالوا لنا هنايا اش قالوا لنا في هذه الحاله ياك مونتري كو ليكواسيون ديفيرونسييل de mouvement vérifié par la composante VYA selon l'axe OY de vecteur de vitesse VA de T s'écrit. La question, la partie 1. On a la question 1.1. Ou l'équation différentiel y vérifie par VAY. H. Radin dit
Le système étudie. Tu veux savoir le système étudie fait le hala. Le système étudie. Système étudié ou avec le cours j'ai dit le bilan des forces l'exercice à dire le bilan des forces qui est juste dire les forces qui est le wash le poids ou qui est F frottement avec le fluide. T'as vu? Nous savons que le poids est égal à 1 fois g, c'est-à-dire le vecteur. T'as vu? Ou il a pris sa route, tu peux même dire, ou il a pris sa route de l'intensité, le poids est égal à 1 fois g. Nous avons les frottements. F, l'exercice est moins k fois v, vg. T'as vu? Je l'ai attendu l'exercice FA. On dit que c'est le vecteur. Ou alors que c'est l'intensité F. Je vais faire K fois V fois VA. C'est pas l'intensité. Il y a le modèle de VA. Il y a un modèle de VA. On va voir ce que je vais dire. D'après la deuxième loi de Newton. La somme des forces extérieures égale M à G. Nous allons dire ici, alors, les forces P, le poids, frottement avec le fluide égale M à G. Nous allons faire tout le monde, nous allons faire la projection, nous allons faire tout le monde pour la quantité de la. Nous allons faire P, nous allons faire tout غادي تعطينا شحال هي ام فوا جي بلس الا جينا نعوضو اف شحال تساوينا هي هادي موا تبع ما مزيان هنا صرا فهاد ليكزيرسيس ك فوا في ا ايغال ام اش يعني باش نلقى ديك ليكواسيون ديفيرونسيال خصني نمشي ندير لي بروجيكسيون اللي غادي ندير ديال لي فيكتور شنو هما لي فيكتور اللي بقاو لي هنايا في لاغلاسيون تي خصني نمشي ندير بروجيكسيون للفيكتور جي ou la projection du vecteur H, VA. Il y a deux choses. Ça va faire, je vais dire la projection, je vais dire la projection. On va voir ce que ça fait. La principale VA, la principale G. Il y a la principale des projections. Je vais dire la projection de LG. Je vais dire la projection de LG. Je vais dire la projection de LG. Elle est par la projection, sur Y. Je vais dire certaines il y a M, projection d'LG. Je vais dire projection d'LG sur Y. Elle est la parallèle, tu connais deux sens inverse. Elle dit certaines il y a moins G, il y a moins K. Nous avons vu AY, projection de la sur Y, ou vu AY, ou le composant sur AY. Et le wesh halti, ça veut dire que nous avons vu AY égale M AG. Nous avons dit que nous avons dit V, moins AGY. Nous avons dit AGY. Le général en haut de la est M fois G moins K. صافي في اي غريك هاد في اي غريك باش تفهموا راه ما متلتاش مشي درت لا ريبريزون مشي درت في ا ودرت لا دابا حنا في باش تفهموا عندها جوج لي كومبوزون سور في تكون هي في ا اكس وتكون هي في ا اي غريك اللي هي شحال تساوي ما قلتكمش انا شحال تساوي ني تكتبتي حيت البروجيكسيون ديال في ا سور او اي غريك راه هي في ا اي غريك شحال تساوي راه كون بغيت نساوي خصني نمشي نرسم في ا ونرسم سميتها ممكن نلقاها صافي علاش انا درت هاد الخدمه هنايا حيت هما تفرضوا عليا انني نكتب في ا اي غريك ما خصنيش نكتب شحال تساوي صافي دي تكون هنايا في ا اي غريك ايغال اف
بالنسبة لـ A جي Y بالنسبة لـ A جي Y غادي تكون هي نرى ديال A بالنسبة لـ بوان A نشوفو ما كتبو لها خلاص تسمى هي A Y دي تكون هنايا بالنسبة لـ Acceleration ديال A Y تتساوينا هي دي دو في A Y سيغ دي تي واش نلاحظو هنايا خرجت لنا البريمي ديريفي ديال A في A Y يعني لا ديريفي و في A Y صافي خرجت لي هذه مع هذه يعني هذه راه ايكواسيون ديفيرونسييل اللي هما راه كاتبينها لنا على واحد لافورم شوفوا هما لافورم اللي كاتبينها كاتبينها على هذا الشكل يعني باش نرجع بحالهم واش خصني ندير اول حاجه هاد الام خصني نحيدها لان ديت في اي كريك على ديت ما كاينش قدامها ام كاين قدامها واحد يعني اول حاجه تحيد هذه وثاني حاجه راه ايكال زيرو يعني هذا الشيء كامل غادي نديوه لهاد لابارتي نحاول نقسموا كل شيء على ام نبدا بهذه الا قسمتها على ام دي ساتاني هي ديت في اي كريك على ديت تي راه قدامها ام هنايا قلنا باش نحيد هاد ام نقسمو كلشي على ام الا قسمت هادي على ام هادي على ام وهادي على ام صافي هادي الا ديتها نقسمها على ام هاد موان جي موان ام فوال جي الا قسمتها على ام اللي تختزل ام تبقى لي هي موان جي وموان جي الا ديتها لابارتي الاخرى حيت قدامها موان دي تولينا بلوس جي صافي هادي نقسمها على ام يعني تعطينا هي موان كا على ام وحيت موان ديتها لابارتي الاخرى دي تعطينا هي بلوس كا على ام في ا يغريك ايغال زيرو صافي نحاولوا نكتبوا هذيك اللي كتبوا لنا باش نديروا واحد لا كومباريزون ما بين هذه اللي لقينا وما بين هذيك اللي عطاونا وغادي نلقاو لي كونستون اللي بغاوهم تما يعني ديت في ا ايغريك على دي تي بلس نبدا بهذه نحاول نديرهم نرتب ديك الترتيب اللي داروا لها هما في ا ايغريك يعني هي هذو اللي قلبتهم بلس جي ايغال اش زيرو الوغ ديت في ا ايغريك دابا اش ندير تنكتب هذيك اللي عطاونا بلس ان سور تو في ا ايغريك بلس جي ايغال زيرو هادي هما اللي عطاونا ودي نزيد هنا افيك ودير ديك لا كومباريزون ديالك ما بين هادي وهادي ديت في ا ايغريك ها هي في ا ايغريك ها هي يعني اش يعني راه واحد على طو ايغال كا على ام صافي هادي هي اللي بغينا دونك طو شحال تساوينا هي ام على على كا باش ما ننساوهاش غادي نحط نحتاجو صافي عقل على هادي يعني كتبنا هاديك حنا هادي هي اللي خرجنا وهادي اللي عطاونا هما باش نديرو بيناتهم لا كومباريزون حتى نعرفو شحال تتساوي لنا هاديك طو لقينا ان طو تتساوي لنا ام على كا تاني حاجة صراحة ترد لها البال هي هاد هاد في اي كريك حيت تبغي دير لها بروجيكسيون ديالها بلا ما ترسمها نيت لا بروجيكسيون ديال في ا سوغ وي كريك راه هي في اي كريك شحال تتساوي ما عوضناش حنا بشحال تتساوي باش نعرفوش صافي نمشيو ندوزو للكيسيون الثاني اش قلنا في لا كيسيون الثاني قالك لا كورب دو لا فيغور 2 يا هو ريبريزونت ليفولوسيون دو في اي غريك دو تي او كور دو طون قالك ديتيرميني طو اي ديدوير لا فالور دوك حنا في الدرس الا رجعنا اللي عندنا في الدرس بالنسبه للشوت في واحد الفلويد كنا شفنا ان لا فيتاس تكون تتزاد تتوصلنا لواحد لا فالور ليميت صراحه هو مرتبطه باش بلي كونديسيون انيسيال هنايا اللي جا يهضر معايا انا غادي نشوفها اكسبونسيال يشوفها تتنقص وصراحه ماشي تتنقص راه تتزاد اللي هو هنايا حيت في حيت هذه راه هابطه لنا هكا الا جينا نرسمو في في غادي تكون هكا هذه هي في ا صافي الا شفتو في ا مع او اي كريك يعني راه متعكسين غادي تكون واحد الموان علاه غادي نشوفوها هنايا حنا راه تبان لنا حنايا نيجاتيف هي راه تتزاد ولكن راه نيجاتيف صافي يعني الا جينا نحسبوا لو موديل ديالها حيت هذا اللي تنمثلو هنايا ماشي لو موديل د في تنمثلو في اي كريك يعني الكومبوزون ديالها كون مشينا نمثلو لو موديل غادي نلقاه بوزيتيف ولكن حنا تنمثلوهاش في اي كريك يعني ممكن يكون بوزيتيف ممكن يكون نيجاتيف الا شدينا في ا سقطنا على او كريك غادي نلقاوه نيجاتيف حيت في ا غادي لنا في هذا لو سونس او كريك غادي لنا في هذا لو سونس يعني دو سونس اوبوزي صافي يعني غادي نلقاوه غادي نلقاوه نيجاتيف الا خصنا نفهمو هاد الشكل يعني راه بدينا من الزيرو هو غادي هاد لا فيتاس ومن بعد توصلنا لهاد لا فيتاس هنايا صافي اش قالنا هما ديتيرمينياش طو اي اون ديدوير لا فالور ديال اش ديالك حنا اش درنا هنايا باش نديدوير طو يعني باش نجبد طو هنايا راه ما رسميناش هاد ما رسميناش داك الطونجونت ولا شي حاجه باش نديرو كلا غادي شي خدمه في 3% ولا شي حاجه انا اش غادي ندير هنايا غادي نستغل هاديك ليكواسيون ديفيرونسييل وغادي نديرها في الريجيم اش بيرمانون عقل عليها في الدرس ديال فاش درنا في الدرس ديال الشوت دون زان فلويد راه كانت عندنا ليكواسيون ديفيرونسيال خصنا نعرفو نستعملوها مزيان
يعني عندك واحد ليكواسيون ديفيرونسيال خصك تستعملها في لي ريجيم، في لي ريجيم بيرمانون شحال غادي تساوي، في لي ريجيم انيسيال ولا الانستون تي ايكال زيرو شحال غادي تساوي. حنا غادي نديروها في لي ريجيم بيرمانون ونشوف واش غادي نلقى. عقل على هذه هي ليكواسيون ديفيرونسيال. يعني اش غادي ندير هنايا دون لو ريجيم؟ ها هي دون لو ريجيم بيرمانون. يعني اش غادي نكتب هنايا دون لو ريجيم بيرمانون؟ اش عارفين حنا في لو ريجيم بيرمانون؟ اون في ا ايغريك ايغال واحد لا فالور في ا ليميت ايغال كونستون. يعني في لو ريجيم بيرمانون الى شتو هنايا في هاد لا كورب هادي الريجيم بيرمانون لا فيتاس كيفاش تسولي لنا؟ تسولي لنا ايغال كونستون. وشحال تتساوي لنا لا فالور ديالها؟ راه هي موانزا موانزا متر بار سكوند. تبقى عاقل عليها. يعني اش غادي ندير هنايا؟ ليكواسيون ديفيرونسيال دون ليكواسيون ندير هنايا ديفيرونسيال دون لو ريجيم بيرمانونت. كيفاش غادي ندير ليكواسيون ديفيرونسيال في ريجيم بيرمانونت؟ يعني غادي نكتب ليكواسيون ديفيرونسيال فين ما لقيت في اي كريك غادي نبقى نعاودها في ليميت صافي. يعني اش غادي تعطيني؟ هي ليكواسيون ديفيرونسيال اللي هي دي دو في ليميت سور تي تي، بصح حنا راه تنديرها في ريجيم بيرمانونت ان سور تو في في ليميت بلس جي ايكال زيرو. باش عارفين على في ليميت راه كونستون، يعني هاد لا ديريفي شحال تساوي لنا الا كانت هنايا في ليميت ايغال واحد الكونستون؟ يعني دي في ليميت سور دي تي ايغالاش زيرو. يعني هادي غادي نعوضها بزيرو شحال تسبق لنا؟ هي ان سور تو فوا في ليميت بلس جي ايغال زيرو. يعني اش غادي ندير هنايا؟ يعني ان سور تو فوا في ليميت ايغال موان جي. حنا اش بغينا؟ بغينا طو. يعني اش غادي ندير هنايا؟ ندي في ليميت هنايا، يعني ان سور تو ايغال موان جي سور في ليميت. الوغ تو غادي نديرو مقلوب هنا، نديرو هنا مقلوب ايغال موان في ليميت سور جي. تمام، ندير المقلوب لهادي تا غادي ندير المقلوب. نديرو لابليكاسيون نيميريك هي موان، بالنسبة لفي ليميت راه عندنا فيها هي موان زه، وبالنسبة للجي راه فيها ديس. موان مع الموان سي بلوس، 1 sur 10 هي 0.1. بالنسبة لليميت هادي متر بار سكوند، هادي متر صافي. بالنسبة لليزونيتي هادي راه عندنا من المتر بار سكوند، وجيب المتر بار سكوند كاري بالنسبة للقوطو باش بالسكوند. إلا مشينا في نفس السؤال اش قالنا هنايا؟ إيدي دويغ لا فالور دوكا على حسب داكشي اللي كنا ديجا بينا. اش كنا لقينا فاش حطينا ليكواسيون ديفيرونسيال ديالنا مع ديالو؟ لقينا ان طو تتساوي ام على كا. اش غادي نجي نكتب هنايا باش نديتيرميني كا؟ اون حيت ديجا مبين لينا ديجا طو. هادي ماشي غولاسيون في الدرس ولكن في هاد التمرين راه درنا طو تتساوي لنا ام سور كا صافي. الوغ كا تساوي لنا ام سور طو. بالنسبة لافالور ديال ام هي 0.5 كيلوغرام، وطو فيها 0.1. يعني شحال تعطينا هنايا؟ نلقاو هي 50، باش مال لافالور هنا هي دي تكون كيلوغرام سيغ سكوند. وحنا لقينا القيمة ديالاش ديال كا صافي. حنا لقينا لافالور ديالاش ديال كا. بالنسبة لاكيستيون الأخرى صرا غادي نمشيو لنا هنايا لهاد لاكيست كيستيون اخرى هنايا، على اساس هنايا ماشي 0.5 ماشي 50 دي تكون 5 كيلوغرام بار سكوند. يلا نشوفو لاكيستيون اللي عطاونا من بعد. اش قالنا في هاد لاكيستيون؟ 3 ياك ديتيرميني دونك اون يوتيليزون اش لا ميثود دولر لا فيتاس في ا ايغريك تي اي à un instant ti, sachant que l'accélération à l'instant ti moins 1 i à y à l'instant ti. On a de la valeur. Et que le pas de calcul delta t est de 0.1 seconde.
يعني اش خصني ندير هنايا؟ خصني اول حاجه نكتب واش لي غولاسيون ديال اش ديال اولار، يعني فاش نبغي نديرو اش الريزولوسيون ديال السوليسيون ديال ليكواسيون ديفيرونسييل في هذا الدرس ديال لا شوت دون زان فلويد، تمشيو نديرو لا ميثود ديال اش ديال اولار. طبعاً اش غادي نمشي ندير هنا؟ نكتب جوج ديال لي غولاسيون. قلت لكم اودي بالنسبه لهاد لي غولاسيون وحده راه ما تستحفظهاش، وحده راه هي ليكواسيون ديفيرونسييل اللي عندك صافي، والثانيه راه خصك ضروري تكون حافظها، تكون عارف هذيك الثانيه صافي. بالنسبه لا غولاسيون الاولى اللي هي ليكواسيون ديفيرونسييل، هذه ما غاديش نكونوا غادي نكتب ليكواسيون ديفيرونسييل هنا، نديروا واحد ثلاثه دابري لا ميثود دولار. اش عندنا هنايا في لا ميثود دولار؟ بالنسبه ليكواسيون ديفيرونسييل راه عندنا اللي تكون هي دي في ا اي غريك سور تي تي بلس ان سور تو في ا اي غريك بلس جي ايغال زيرو. هادي هي لا غولاسيون الاولى، نزيد نبسطها، نزيد نبسطها، هادي تتمثلنا هي ا اي غريك صافي. يعني اش غادي تعطيني؟ ان ا A y égale moins 1 sur tout V A y moins G. C'est la relation de la méthode. Mais c'est la relation de la méthode. Ça va, il y a I. Il y a I moins 1. À l'instant I moins 1. Il y a quand tu as dit à l'instant I moins 1, tu as de la vitesse, c'est qu'on a à l'instant I moins 1. Ça va? بالنسبه لا غولاسيون الثانيه، هو في الدرس راه كنا حنا شنا اي وشنا هنايا في اي، يعني الا درت اي موان زان دي تكون ثانيه في اي موان زان. بالنسبه لا غولاسيون الثانيه هي في اي في اي غريك اي تساوي لنا في اي غريك على انستون اي موان زان. خصك تعرف انت دير هذاك هاد لي زانديس اللي سنحطو هنايا، هادو هما اللي يتغيروا صافي. بلس A y, savez, il y a i moins 1 fois delta t. Vous voyez la relation. D'abord, on va faire la relation. Je vais prendre la question. Je vais la question. Je vais la question. Je vais la question. Je vais la question. Je وبالنسبة للأخرى تتكون عندك في اي بلس ان تتساوي لنا في اي بلس اي فوا دلتا تي. هنا بلاصة اي بلس ان عوضتها باي، وفين ما غادي نلقى اي غادي نعوضها باي موانزا بحال اللي قلتي، هادي نقصت فيها ان حتى الأخرى نقص فيها ان. هما اش عطاونا هنايا؟ بغاو في الانستون تي اي صافي، بغاو هاد. وشنا هي الحاجة اللي عاطينا؟ اسمع مزيان، قالك ساشون كو لاكسيليراسيون على انستون تي اي موانز ان، يعني عطاوك لاكسيليراسيون على انستون تي اي، يعني عطياني هادي. واش اخر عطاونا؟ لو با دو كالكول. وهادي يعني باش نحسب هادي، هادي مع هادي معطيين، خصني دابا نقلب على هادي. كيفاش غادي نقلب على هادي؟ غادي نجي نقلب عليها هنايا. انا باش نختصر هنايا اش غادي ندير؟ واحد القضيه دي، نحاول هاد لاغولاسيون اللي عندي هنايا، لاغولاسيون ان ندمجها مع لاغولاسيون دو، باش ممكن نجبد لاغولاسيون هاد باش نجبد القيمه اللي بغي. يلا كيفاش غادي نديرو لها هنايا؟ حطينا لي غولاسيون قدامنا، ها هي دي نعاود نكتبوهم هنايا، ها هي ا ايغريك اي موانز تتساوي لنا موانز سورتو في ا ايغريك اي موانز موانز. هادي لا غولاسيون. بالنسبة لا غولاسيون دو هي في ا يغريك اي ايغال في ا يغريك اي موانز بلس ا يغريك اي موانز فوا دلتا تي. اش غادي ندير هنايا؟ غادي نجي لهاد لاغولاسيون هادي، بغينا نخرجو هادي، عندي هادي وهادي عندي، يعني هادي ما عنديش. اش غادي ندير؟ نجي لهاد لاغولاسيون ان نخرج فيها هادي في ا اي غريك اي موان زان، يعني نمشي نخرج هادي
تبان مزيان هنايا داكشي اللي عطاتني هادي نجي نعوضو هنايا يعني اش غادي ندير هنايا اوناج اي موان زان صافي مابقاش نكتب ديك اي كليك باش منكتبش بزاف تساوي لنا موان زان سيغتو في في اي موان زان موان جي قلبونا على هادي يعني هادشي كامل ندير جي اخر هادي تعطيني هي اي موان زان ن موان جي مشات جي اخر هادي تولي لنا هي بلوس جي ايكال موان زان سيغ جي تو هو في اي موان زان الى بغيت هادي ندي هادي جي اخرى اللي تعطيني هي اي موان زان بلوس جي هي هادي مقسومة على طوم شات جي اخرى اللي تولي هي موان طوم هاكا صافي ايكال في اي موان زان دابا اعتمدنا على لا غولاسيون ان A partir de la relation 1, خرجنا de VI moins 1. Je vais dire. Si la relation 2, je vais dire. Alors, la relation 2, Nash, VI, c'est ça, Nash, VI moins 1, plus AI moins 1, fois delta T. Égal, nous avons VI moins 1, nous avons déjà, il y a moins 2, AI moins 1, plus g دابا اش درت هنايا هاد في اللي عندي هنايا هنا هادي راه هي هادي هنا عوضتها بلاد لا فالور ديالها بلس ا اي موان زان فوا دلتا تي واش بقى لي هنايا غادي نعوض ونشوف شحال اللي لقاو بالنسبه للطو ديجا كالكولينا حسبناها هي 0.1 بالنسبه ل ا اي موان زان ليكزيرسيس راه عطاونا شحال ها هي ناقص 4 فاصلة 89 بلس 10 بلس موان صافي فوا دلتا تي ودلتا تي عطانا 0.01 احنا غادي نلقاوها هنايا نحاولو نحسبوها ونشوفو شحال غادي نلقاو صراحة فاش عوضنا هكا لافالو اللي غادي نلقاوها هنايا هي هي ناقص هاد في اي موان زان غادي نلقاو فيها ناقص 0.6319 المتر بار سكون نتمنى تكون مفهومة هاد القضية هادي صافي يعني كيفاش غنوتيليزيو هاد لا ميثود اولر يعني خصني ضروري نكون عارف هاد جوج اللي هما في الدرس باش نشرحها انايا قبل ما ندوز في الدرس شناهم بهاد الطريقة في الدرس هاش كنا شنا كشنا شنا اي ايكال اش في ليكواسيون ديفيرونسيال يعني تنجي نكتب على حساب كل ليكواسيون ديفيرونسيال حيت هادي ما شناها الصراحه في الدرس على حساب ليكواسيون ولكن كيفاش شناها شنا بحال هكا يا موان زان سو طو حيت هادي تتغير لنا دابا على حساب ليكزيرسيس هادي ماشي هي اللي شناها في الدرس ولكن راه بحال تتشبه لها في الدرس تنجبدها من ليكواسيون ديفيرونسيال يا موان زان سو طو فوا في اي موان جي بالنسبة ل في اي ايكال في اي بلس ان هي في اي بلس ا اي فوا دلتا تي دابا اش وقع لنا هنايا فين ما لقينا اي نقصو واحد هنايا عندنا ا اي موان زان هنايا فين كاين اي و انا نقص هنا موان زان انا خصني نقص موان زان صافي حتى في لا غولاسيون الثانية نقصو موان زان هنا عندي ا اي بلس ان موان زان فين ما لقينا اي نديرو موان زان ها هي موان زان هاد بلس ان موان زان تتعطينا هي في وغادي نرجعو لهادو صافي يلا غادي نحاولو نمشيو نشوفو لا كيسيون ولا لا بارتي التانية في هاد ليكزيرسيس يلا نشوفو لا بارتي التانية اش قلنا هنايا في لابارتي التانية قالك اتيود دو موفمون دا بروجيكتيل يعني هنا ليكزيرسيس يجمعنا بين جوج حوايج ما بين الموفمون فيرتيكال فواحد الفلويد صافي
والموفمون ديال البروجيكتيف اللي هو ليتود اللي درنا ديال هذيك الموفمون فيرتيكال في واحد دون زان فلويد. وبالنسبه لا بارتي الثانيه غادي نشوفوا الموفمون ديال اش ديال واحد البروجيكتيف صافي قالك ايتودي دو موفمون دان بروجيكتيل دون لو شون دو بوزونتور قالك ا لانستون او لو سونتر دينيرسي جي دو لو كور ا يعني باقي تيهضرنا على لو كور ا passe par le point F d'altitude HF de 18.5 par rapport au sol. Nous avons dit à l'instant où le centre d'énergie GA a fait qu'il a fait le point ou la chaîne sans vitesse initiale. Donc, à l'instant où le centre d'énergie GA de cours A passe par le point F, fera le point F et d'altitude HF au sol, par rapport au sol, 18.5 mètres, par rapport au sol. Je vais dire, في هذيك اللحظة هذه تلقنا من H. قالك في هذيك لانستون فاش غادي وصلنا لF, لو كور A غادي وصلنا لF. قالك on lance un projectile B de masse MB et de centre d'énergie GB. Ça va? Donc d'un point P de coordonnées 0 HP avec une vitesse initiale V0 faisant un angle alpha tel que alpha entre 0 et P sur 2 avec l'horizontale figure 1. Ça va? Je vais vous dire. Mais d'abord le mouvement de le corps P, B finit. Il voit, il faut que je vais lancer le B, mais je te fais même bien. Je vais lancer B, fâche, il faut que je. فاش هاد لو كور ا غادي يوصلنا لاف فاش لو كور ا غادي يوصلنا لاف غادي لونسيو حنايا هاد هاد بي باش دير لونسيو بواحد لا فيتاس قلنا انيسيال حس بروجيكتيل في 0 في ان اونغل اون افيك لوريزونتال الفا صافي وعطونا الفا اونتر 0 بي على جوج ياك اون شوازي سيت انستون كوم نوفيل اوريجين دي دات يعني فاش نبغيو نلونسيو هادي غادي نردو الكرونول 0 نبداو على انستون تي ايغال 0 يعني على انستون تي ايغال 0 بي غادي تكون في لو بوين بي وفي نفس الانستون غادي يكون لو كور اف لو بوين اف صافي بور لو موفمون دو ا اي سيلوي دو بي اون نيجليج لي فروتمون بور لو بروجيكتيل بي اي اون دون اش بي صافي تتساوينا 1.8 و في 0 تتساوينا 20 يعني HP شحال تتساوينا هي 1.8 وبالنسبة ل في 0 تتساوينا شحال 20 اجا هنا هنايا قالك إيطابلي ليكواسيون أوغ إكس بي إيكغيك بي دو موفمون أون فونكسيون ديال أش ديال ألفا وديال تي يعني بسرعة غادي نجبدو هاد إكس تي و إيكغيك تي صافي يعني أش غادي نديرو غادي نشوفو شنو هما les forces appliquées sur le projectile P, on néglige les frottements, il y a des mécaniques les frottements, il y a des problèmes le poids, vous voyez, ça va? On va dire que je vais vous dire, x de t ou y de t. Il y a des conditions, il y a des conditions, il y a x de t ou y de t, ou il y a des conditions, je vais vous les conditions initiales. يلا نشوفوا لي كونديسيون انيسيال بالنسبه لهذه بالنسبه لهذا الشيء اللي خدمنا في الاول المهم غادي نعاود نرسم هنايا قلبت على الورقه فين رسمت قبيلات نشوفها هنايا نجبدوا لي كونديسيون انيسيال قبل ما نبدا لو بوين بي فاش جاينا يعني بالنسبه لي كونديسيون انيسيال تهضر على بي لو كور بي ديال البوزيسيون ديما قلنا هما الاول بقى نجبدوا واش غادي تعطينا هي اكس بي صافي ايغريك بي بالنسبه لاكس بي نسقط هاد بي على الزيرو تعطينا هي زيرو وبالنسبه لاش ايغريك بي هي هادي بالنسبه لايغريك بي هي هاد نسقطها على ايغريك يعني هي من اول بي اللي هي اش بي دوما لي كونديسيون انيسيال بالنسبه لو بوين بالنسبه لو بوين بي بالنسبه لي كونديسيون انيسيال ديال الفيتاس زيرو اكس V0 Y les projections d'IL V0 NH V0 X il y a V0 cos alpha V0 sinus alpha je vais vous dire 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 le système étudié dans
le système étudié, voilà que le corps B. Le bilan des forces. هذه من الحوايج اللي المسائل اللي ضروريه وتعرف لي فورس لين كاين هنايا هنايا قال لك اون نيجليج في ليكزيرسيس قال اون نيجليج لي فروتمون بوغ لو بروجيكتيل يعني راه غادي يبقى لنا لو بوا بوحدو يعني غادي يكون بي ني البوا ديال اش ديال لو كور بي اش غادي نديرو هنايا دابخي دوزيام لوا de Newton. Je vais dire qu'on est 9 deuxième loi de Newton, la somme des de forces extérieures égale mhg. Alors, P égale mhg. Vous savez, on a qu'une P, c'est ça, une mhg. Je vais dire que par la projection sur OX OY OX OY ça va bien c'est bien dire des types chinois là dans world trajectoire là des arsons mais il fait juste du coup le cours PNIA ce qu'on a dit PNIA PNIA P alors nous sommes dans la projection de P fait l'axe fait le repère OX Y et P sur OX tamd et ce qu'on égale 0 on dit l'homme a des projections à au moins qu'il y a et PX égale 0 PY égale moins P égale moins M fois G là je vais faire P parallèle au Y et une fois je dis la projection de là des camps sont parallèles ou des camps donc de sens inverse on continue là par la projection sur OX, OY, je vais dire que c'est la projection, je vais dire que MAX égale, c'est PX. Et la projection de MAIAG là OX, je vais dire que MAX, projection de LP là OX, c'est PX. Au PX, on a déjà, il y a 0. Vous savez? Projection sur OY, la projection de LP sur OY, projection de LM. AG, il y a M, A, Y. Projection d'ILP, là, il y a P. Il y a P, Y. Il y a P, Y. Ou P, Y, déjà, il y a moins P, il y a moins M, fois G. Ou l'objectif d'ILP, on a AG, il y a le vecteur de l'accélération, il y a AX ou AY. Benisbal AX, benisbal AY, je ne sais pas si je suis là, benisbal AX, il y a. عندنا m مضروبة في ax تساوي لنا 0 يعني ax إيكال 0 وعندنا m في ay إيكال موان m j يعني هاد m غادي نختزل بها تبقى لنا ay موان j صافي اش عارفين حنا ديجا ان هاد ax راه هي لا ديريفي ديال اش ديال في اكس و ay راه هي لا ديريفي ديال في y غادي نجي لهنايا باش نلقى في اكس و نلقى في y اش غادي نديرو لانتيغراسيون يعني باغ intégration de l'âge de l'AX à Y on trouve VX ou H VY je regarde le cas VX HLZ c'est une VY HLZ principal VX vous savez la machine à VX on a AX le primitif de l'AI à 0 صافي بريميتيف ديال ax عندنا ax فيها 0 بريميتيف ديالها دي ساعتين واحد لونبر كونستون قلنا شنو هاد لونبر كونستون لي 5 ندير هنا هنايا هو هذا بصح انستون تي ايكال 0 يعني في 0x واش عندي هنا في ay هي موان جي البريميتيف ديال موان جي هي موان جي تي بلس واحد كونستون اللي هي في 0y وديما قلنا هاد لي كونستون هادو راهم لي كونديسيون initial ou les conditions initiales qui n'est pas juste qui n'a pas de position de la vitesse c'est ça que ça serait de maintenant la vitesse la vecteur de vitesse merci les conditions initiales de l'âge de la vitesse et là j'ai les conditions initiales de la vitesse les qu'on a rajouté v0 x qui avait fait v0 cos alpha v0 y qui n'a v0 sinus alpha et déjà de la canne v on sera à demain les tirs l'exercice l'étude donc le sens d'iel ou y il y a des repères et qui va repère
داك لي كونديسيون انيسيال هذا هو اللي تيخليو التمارين لا ديفيرونس ما بين لي زيكزيرسيس كامل. يعني شحال نكتب هنايا هي في زيرو كوس الفا، وهنايا راه عندي نكتب موان جي تي، لي كونديسيون انيسيال اللي كنا خرجنا لقينا هي في زيرو سينوس الفا. وانت لقيتيناش لي كوردوني ديال لا فيتاس، هادو شحال تيساوي لنا في الدرس ديت اكس على ديت تي، في اكس راه هي ديت اكس على ديت تي، وفي ايكغيك راه هي دي ايكغيك على ديت تي. اش غادي ندير هنايا باغ انتيغراسيون صافي ديال اش ديال في اكس و في ايكغيك و نتخوف صافي اكس دو تي ايكغيك دو تي صافي. اش غادي نلقاو هنايا ايكغيك اكس دو تي و ايكغيك دو تي، وهذا هو لا كيسيون ديالنا اللي بغينا اليوم تيتسمعوا لنا لي زيكواسيون اوغيغ. الا بغيت هادي اش غادي ندير، غادي نمشي لفي اكس غادي ندير لها بريميتيف ديالها في زيرو كوس الفا كونستون، بريميتيف ديالها دي تعطينا هي اللي هذيك لا كونستون في زيرو كوسينوس الفا فوا تي بلس واحد كونديسيون انيسيال بلس واحد كونستون اللي هي اكس زيرو صافي. دي تنكتب هادي تنكتبها على انستون تاع زيرو. بالنسبه لفي كريك البريميتيف ديالها عندي هنا موان جي هي موان زان دومي جي تي كاري بلس في زيرو سينوس الفا تي صافي بلس ايكغيك زيرو. هم لي كونديسيون انيسيال ديال هادي مع هادي، هادو لي كونديسيون انيسيال ديال البوزيسيون. الا رجعنا لي كونديسيون انيسيال باش قلنا من الاول بقا نخرجوهم، هاد لو بوان هادي كونديسيون انيسيال ديال البوزيسيون ديالها اكس بي ايكال زيرو ايكغيك بي تساوي لنا اش بي، يعني بالنسبه لاكس زيرو غادي تساوي لنا زيرو، وبالنسبه لايكغيك زيرو غادي تساوي لنا اش بي. الوغ x دو تي ايغال و y دو تي ايغال شحال غادي نلقاو هنايا في زيرو كوس الفا فوا تي، قلنا اكس زيرو ايغال زيرو يعني غادي تساوي لنا زيرو، وهادي غادي تساوي لنا اش بي، وهنا غادي نلقاو هي موان زان دومي جي فوا تي كاري بلس في زيرو سينوس الفا فوا تي بالنسبة ل y زيرو تتساوي لنا اش بي يعني بلس اش وحنا لقينا هنايا اوجي فيكتور دو بوزيسيون، وهذا هو لا كيستيون الاول. قالنا خرج اكس دو تي و ايكغيك دو تي، الا ما راكتبونا ديال بي يعني باش نعرفو راه لو بوان بي نديرو هنا اكس بي و ايكغيك بي بالنسبة لو كور صافي. هنا اش قال لنا اون فونكسيون ديالاش، حيت جا قالنا هنا ايطابلي اكس بي و ايكغيك بي اون فونكسيون ديال الفا و تي، يعني اش بقى لنا غادي نديرو هنايا نمشيو نعوضو هادو. اش غادي ندير هنايا بالنسبه لاكس غادي نلقى هي اكس بي على انستون تي ايغال، بالنسبه لفي زيرو في ليكزيرسيس راه عطينا راه هي 20 يعني غادي نكتب 20 كوس الفا تي. بالنسبه لايكغيك بي على انستون تي راه تتساوي لنا موان زان دومي جي، يعني جي فيها 10 10 على 2 هي موان 5 تي كاري، في زيرو هي 20 صافي سينوس الفا تي بلس اش بي. وبالنسبة ل اش بي راه عطاونا في لافالور ديالها هي واحد فاصلة اش، نشوف اش بي هي واحد فاصلة 8 صافي. وحنا لقينا اون فونكسيون ديال الفا و اون فونكسيون ديال اش ديال تي. بالنسبة ل لاكيسيون التانية اش قالنا في لاكيسيون التانية هنايا، جا قالك اكسبريمي لي كوردوني دو بوان اس صافي، شنا هي هاد اس؟ هي سومي دو لا تراجيكتواغ دو بي اون فونكسيون ديال الفا، باش تتسمنا هنايا لي كوردوني ديال اش ديال ديال اس ديال الصومي. اش نقصدو بالصومي؟ هي ديك لو بوان اللي غادي هادي تكون عندها لوتور ماكسيمال، غادي يكون عندها لابسيس صافي، يكون عندو تياخد لنا واحد لوتور ماكسيمال يعني القيمة ديالو تكون كبيرة. كيفاش غادي نديرو لها هنايا؟ حنا اش عارفين في الدرس؟ هادي هي اللي ضرورية يعني لي كوردوني، يعني اش بغاو لنا اكس اس واش ايكغيك اس تيتسمو لي كوردوني، تنسميو لي كوردوني فاش في الصومي دون اش غادي نديرو هنايا. قلنا هادي هي اللي خصك تكون عارف في الصوميح واحد الحاجه معروفه خصوصا في الكور،
يعني ماشي حتى دابا عاد تعرفها في ليكزيرسيس يعني من الكور معروفه. قلنا دون لو سومي في جريك ديال اس اللي في جريك في السومي ايغال زيرو، هادي هي اللي خصها تكون معروفه في السومي. كيفاش تنديرو نجبدوها؟ لان لا فيتاس في السومي تتكون هوريزونتال، وفاش نديرو لها البروجيكسيون ديالها على او اي جريك غادي تعطينا زيرو. يعني في اس يعني في لا فيتاس في لو بوان اس فاش نجيو نصوها تتكون عموديه علاش؟ تتكون بيربونديكولير على لاكس او يجريك. يعني فاش نجي نديرو لها البروجيكسيون ديالها صافي تتعطينا زيرو. باش تفهموني اش نقول، فاش لونسيتي داك البروجيكتيل من هنايا ها لو تراجي اللي تدير تراجيكتوار اللي تدير هاد لو بوان هي تتسمى السومي. قلت في يجريك اس يساوي لنا زيرو علاش؟ حيت حتى نمشيو نرسمو لا فيتاس هنايا، لان خصك ضروري تبقى عاقل عليها منين جات. هادي هي في اس، في اس جينا نرسموهاش لقينا فيها كي دايره مع او يجريك راها بيربونديكولير او يجريك. ها هي في اس مع او يجريك راها بيربونديكولير، يعني لا بروجيكسيون ديالها سوغ او يجريك هو اللي غادي يعطينا زيرو صافي. ومن لي غولاسيون ديجا اللي عارفين، شوف انت راك خرجتي في يجريك صافي اون فونكسيون دو تي، باش ما تنساهاش فوقاش تنساو هاد المسائل. غادي نحاول هادوك الحوايج كاع اللي خرجنا نحاول نأطرهم. كنا ديجا خرجناش في يجريك، هادي غولاسيون لا غولاسيون ا، هادي راه من المسائل اللي ضروريه هي ا. كنا خرجنا كذلك اكس دو، وكنا كذلك خرجناش يغريك اون فونكسيون دو تي 3. يعني شحال من غولاسيون عندي هنايا؟ 3. انا شعرف هنايا في يغريك اس، يعني شكون اللي غادي نستعمل في هاد لي غولاسيون اللي فيها في يغريك؟ شكون اللي فيها في يغريك؟ هي هادي عندي انا في يغريك اس ايغال 0، دونك اش دي نلقى هي موان جي مضروبه في تي اس بلس في يغريك 0 ايغال صافي ايغال 0. هي هادي غادي نخدم بها. يعني اش غادي ندير هنايا؟ يعني موان جي مضروبة فاش؟ تي اس بلس في زيرو سينوس الفا ايكال زيرو. شنا هي هادي؟ اهي باش تبقى عاقل عليها متنساهاش، راه هاد في كريك اس راه ديجا عندك الهوا في دون لو بوان اس. يعني موان جي تي اس ايكال موان في زيرو سينوس الفا، يعني تي اس égal moins v0 sinus alpha sur moins. وهنا غادي نختزلوا بهذا الموان مع هذا الموان، غادي تعطينا في التالي هي v0 sinus alpha، ونكتب هنايا ج. ولا تردوا البال هنايا هذه هي لانستون باش يوصلنا ديك البروجيكسيون وصلنا للسومي. شوفوا نشوفوا هنا باش عندها لا غولاسيون، يعني حتى شنو هما الحوايج اللي غادي يتحكموا فيها؟ تتحكم فيها لا فيتاس انيسيال، تتحكم فيها لونك الالفا. بالنسبه للجي راه تتكون كونستون بالنسبه فاش نكون في لاطير صافي. واش غادي ندير هنايا؟ الوغ باش نخرج هاد لي كوردوني، دونك هاد لي كوردوني كيفاش غادي نخرجهم؟ يعني غادي نمشي لا غولاسيون اكس بي ولا غولاسيون ايكغيك بي صافي، راه فيهم تي. يعني الا بغيت اكس اس مع ايكغيك اس بالنسبه لو بوان بي بالنسبه لو كور بي، غادي نمشي نعوض هذه بتي اس تي، ثاني نمشي نعوض تي تي اس. اش غادي نلقى هنايا؟ ها هما اللي عندي هنايا اكس بي في لو بوان اس، يعني في السومي راه هي اكس بي الانستون تي اس هي 20 كوس الفا مضروبه فاش؟ نعوضو هي تي اس، و تي اس انت خرجتيها يعني هي 20 كوس الفا مضروبه فاش؟ في زيرو صافي، هي في زيرو سينوس الفا على الج، هي 20 فوا كوس سينوس الفا هي كوس الفا، في زيرو اخرى هي 20 سينوس الفا، هادشي كامل على الج، و الج فيها 10. اختزلو هنا بواحد الزيرو يعني جوج في 20 تكون هي 40 صافي. كوس الفا في سين الفا في الدرس راه شنا ولا في الماط عندكم غولاسيون في الرياضيات، ان الكوس الفا مضروبه في سينوس الفا شحال تساوي؟ هي السينوس ديال جوج الفا على جوج، على جوج. هاد العشرة فين مشات؟ راه اختزلنا هنايا بواحد، ودي تبقى لنا 40 على جوج شحال هي؟ هي 20 سينوس جوج الفا. تكون القضيه مزيانه فاش تكون عندنا لي فالور تبقى نعوضو بهم، تكون مزيانه عندنا في الحساب صافي. بالنسبه لإيكغيك، إيكغيك بي في لو بوان اس
Il y a YB à l'instant TS égale, à l'hesab de la valeur, il y a moins 5 fois T carré TS carré plus 20 sinus alpha m'drobe of TS plus 1,8 égale. هنا شحال اللي تعطينا هي موان 5 نعوضو تي اس بهاد القيمة اللي هي في زيرو سينوس الفا سيغ جي هنايا او كاري بلوس 20 سينوس الفا مضروبة في في زيرو مضروبة سينوس الفا على الجي بلس 1,8 يلا نجيو نعوضو نشوفو شحال ديال الأخر موان 5 في زيرو راه فيها 20 أو كاري مضروبة في سينوس ألفا هاهي سينوس ألفا أو كاري جي راه فيها 10 يعني 10 أو كاري بلس عندنا 20 في زيرو أخرى فيها 20 يعني 20 كاري سينوس ألفا في سينوس ألفا يعني سينوس ألفا وكاري على 10 طبعا زائد 1,8 يعني الحساب هنا اللي بقى لنا يعني اللي هنايا في السوميرا عندنا في إكري غادي نمشيو في إكري إس غادي نمشيو نجبدو تي إس ونمشيو نعوضو في إكس وفي إكري صافي باش نلقاو لي كوردوني ديال السوميرا اش غادي تعطينا هنايا يلا إلا جينا نشوفو هنا اش غادي نلقاو نزيدو نكملو هادي لقينا عندنا إكس إس راه هي 20 سينوس ديال جوج ألفا بالنسبة لإكريك إس عندي هنايا 20 على 10 غادي تبقى لنا جوج جوج أو كاري صافي تبقى لنا واحد جوج أو كاري هي 4 4 في ناقص 5 هي موان 20 سينوس ألفا كاري بلس 20 سينوس ألفا نشوف سينوس ألفا كاري لا ماشي 20 هنا يدي شكون هي عندي 40 سينوس او كاري ديال الفا بلس 1,8 هادشي اللي غادي نلقاو هنايا عندي هنايا موان 20 سينوس او كاري بلس 40 هادي تعطيني هي 20 هادي مع هادي سينوس او كاري دو الفا بلس 1,8 غادي يكونو هما الجوج هما ديال السومي اكس اس و ايكغيك اس اون فونكسيون دو الفا علاش هنايا ما عوضتش الفا حيت ما كايناش عندي في ليكزيرس اش قالوا لنا هنايا لي دو كوب ا اي بي سون رونكونترون او بوان اس اون كونسيدر كو جي ا كوانسيد افيك جي بي اون اس اش قالوا لنا هنايا ان داك لو كور ا لي غادي يكون هاب من هنايا صافي و لو كور بي غادي يكون جاي من هنايا اش غادي يوقع لهم سو رونكونترون غادي يتلاقى او بوان اس في السومي هذا فاش غادي يكون هاب هذا وهذا غادي لنا هنايا وفي واحد لانستون غادي يتلاقاو لنا في السومي صافي يالك اون كونسيدير كو جي ا كوانسيد افيك جي بي يعني غادي يكون هذاك السونتر دينيرسي ديال ا مع السونتر دينيرسي ديال بي كوانسيد صافي واحد فوق واحد اون اس شنو هو المعنى ديال كوانسيد يعني عندو ميم تكون عندو ميم كوردوني يعني اكس صافي اس بي تساوينا اكس اس ا و ايكغيك اس بي تساوينا ايكغيك اس ا هذا هو المعنى ديالها اللي بقى عاقل صافي نكملو هنايا هاد لا كيسيون هنايا اش قلنا هنايا ها
Donc les deux corps A et B se rencontrent au point S. Donc, on considère que GA coïncide avec GB en S. Donc déterminer l'angle alpha. D'abord l'objectif de nous avec l'angle alpha parce que c'est notre projectile. Ça va? Correspondance. Sachant que, attends, on a la condition. Le corps A passe par F avec sa vitesse limite. Et que les mouvements de A et B s'effectuent dans le même plan. Sachant que, avec le corps A passe par F, le corps A le point F. Et le point F, du coup, on se avec sa vitesse limite. Nous avons fait une chute dans un fluide. La vitesse, c'est ce qu'on fait, c'est la vitesse limite. Et nous avons fait le point F, la vitesse limite. La vitesse de l'eau laisse constante. Mais... Et que les mouvements de A et B s'effectuent dans le même plan. Le même plan. Qui va se خصناش ندير هنايا في واحد لانستون اش غادي يوقع لنا لهادي هاد لو كور هذا اللي هو لو كور بي دي وصلنا الصومي هادي هي الصومي فاش غادي وصلنا للصومي غادي نلقاو ان هاد حتى هو وصلنا للصومي يعني في واحد اللحظه اش غادي نلقاو ان بي و ا راهو كونفوندي صافي كونسيتي يعني دي يكون عندي نيت هنا ا وفي نفس الوقت غادي يكون عندي اش لو كور بي اش بغاو انهم نجبدوا هاد الف الفكره اللي خصها تكون عندك هنا فاش غادي وصلنا لاش لهاد هاد لانستون هادي صافي فاش غادي وصلنا لهاد لا بوزيسيون هادي للسومي راه لو بوان ا ولا لو كور ا مع لو كور بي ديوليو عندهم ميم ديوليو عندهم ميم كوردوني يعني راه ايكغيك بي اس مع ايكغيك ا اس راه بحال بحال ونفس القضيه بالنسبه للاكس هنا غادي نحاول نمشي نخدم انا بايكغيك ما غاديش نخدم باكس علاش حيت لي دوني اللي تعطونا هنايا عطاونا ديال اكس بحال كمثال هذا اش اف هذا اش اش اف يعني عارفين من هنا لهنايا عارفين لاش عارفين لا ايكغيك ديالها ما معروفش اكس ديالها يعني حيت عارف اش حيت عارف دي اش اف عارف لها ايكغيك ديالها ما عارفش اكس علاش غادي نمشي نخدم بايكغيك وتا لو موفمون باش يمشي لنا ا من اف تل بي تنشوف ان هاد لا ديستونس هادي غادي تكون عندها لا غولاسيون باش بايكغيك يعني اش غادي ندير هنايا اول حاجه في لا كيستيون هنايا اللي عطاونا هي 3 كتبوا لنا هنايا لي دو كو ا اي بي اش قالوا لنا هنايا سو رونكونترون اون اس دون لو بوان اس اللي هي الصومي اللي عارفين لا لي كوردوني ديال الوغ نلقاو ايكغيك ا اس ايغال ايكغيك بي اس بالنسبه لايكغيك بي اس ديجا عارفينها شنو هي ايكغيك بي اس راه هي ايكغيك في الصومي Y دي فاش يكون لو كور في الصومي اللي هي خرجناها هي هادي هادي هي Y بي اس وهادي هي بي اس يعني شحال تتساوي لنا هي 20 صافي سينوس او كاري ديال الفا بلس 1.8 هادشي اللي غادي نلقاو فيها صافي دابا بقات لنا القضيه فاش كاينه في ايكغيك ا اس خصنا نخرجوا لها ايكغيك ديالها من هنايا ديالها يعني هاد لو بوين هادي الا سقطناها هنايا هادي راه هي ايكغيك ا اس وفي نفس الوقت هي ايكغيك ا بي ماشي بي بي اس بالنسبه لايكغيك بي اس معروف بقات لنا ايكغيك ا اس هي كيفاش نديرو نخرجوها هاد لي دي هي اللي خصك ترد البال كيفاش غادي نديرو نخرجوا هاد ايكغيك ديال ا عندنا من هنا لهنايا هذه هي ليدي صافي هذه هي الفكره ديال ليكزيرسيس من هنا لهنايا عندنا هاد لا ديستونس كامله اللي هي اش اف صافي وفي نفس الوقت
عندنا هاد هاد لا ديستونس نسميوها هاد تي صافي. الا رديتي معايا الباء، الا بغيتي نتايا هاد هاد ايكغيك اس اللي هي هادي، شحال تتمتنا هاد ايكغيك اس؟ هي اش اف، هي هادشي كامل، بصح نقص من هاد لا ديستونس دي، هي اش اف كامله نقص منها لا ديستونس دي. يعني اش غادي ندير هنايا؟ غادي نكتب ان ايكغيك اس على حساب هاد الشيء اللي رسمت هنايا، هي تكون هي اش اف، هي هاد لا ديستونس كامله بصح نقصو منهاش دي صافي. بالنسبه لاش اف معروفه، باش تفهم، بالنسبه لاش اف، اش اف معروفه في ليكزيرسيس لا فالور ديالها، غادي نمشيو نقلبوا عليها في لي دوني، هي اش بي اللي كاينه، واش اف راه ديال الكون اللي عندنا في الاول، ها هي اش اف تساوي لنا 18.5، ها هي اش اف تساوي 18.5. بقى لنا القضيه دابا هاد دي، كيفاش ندير نخرجها؟ الا خرجتها دي راه مزيان صافي. كيفاش غادي نخرج هاد دي؟ اش قالوا لنا هما؟ ساشون كو لو كورب ا فاش وصلنا لو بوان اف راه كان وصلنا بلا فيتاس ليميت، يعني فاش يعني باش يمشي لنا من هنا لهنايا، فاش وصل لهنايا راه كانت عنده لا فيتاس ليميت، يعني وصل ديك لا فيتاس ليميت، يعني باش يكمل. شنو هي لا فيتاس باش غادي يكمل؟ راه لا فيتاس ليميت يعني غادي تبقى لنا ديما كونستون، يعني باش يقطع لنا هاد لا ديستونس كامل من اش حتى لاس راه مشى لنا بواحد الفيتاس كونستون. واش حتى هي ديك الفيتاس كونستون راه هي في ليميت صافي. يعني هنايا في فهاد فهاد البلاصه الا بغينا نحسبوها حيت كونستون، يعني في ليميت فهاد البلاصه حيت راها كونستون، راه تتساوي لنا هاد لا ديستونس كامله صافي، مقسومه على شحال؟ على هذاك لا ديوغي اللي غادي باش تمشي لنا من هنا لهنا. هذيك لا ديوغي خصك تفكري فيها عاوتاني، راد البال معايا مزيان. فوقاش لو بوان بي ولا هاد لو كور بي انطلق؟ فوقاش انطلق لنا من هنايا؟ انطلق فاش وصلت لنا لو بوان، فاش كان هاد لو كور اف لو بوان اف، يعني ديك لا ديوغي وفي واحد لانستون غادي تلاقاو لنا هنايا، يعني ديك لا ديوغي اللي غادي ديرها لناش لو كور ا باش مشينا من اف لاس راه هي نفس لا ديوغي اللي ديرها لنا لو كور لو كور بي باش يديرها لنا باش مشينا من بي لاش لاس. داك الوقت اللي غادي يدير هاد لو كور بي باش يمشينا من هنا لهنايا راه هو نفس الوقت اللي غادي يدير لنا هنا من هنا. علاش؟ لان فوقاش انطلق هذا؟ حيت كان في اف اش، هذيك الانستون تي ايكال زيرو اش كان عندنا؟ كان عندنا ا لو كور ا راه كاين في اف ولو كور بي راه كاين في بي صافي؟ وفي واحد الانستون راه تلاقاو، يعني ديك لا ديوغي اللي دار هذا باش يمشينا من اش لاف راه هي نفس لا ديوغي اللي دارت عندنا لو كور بي باش لو كور بي باش يمشينا من بي لاس، وهذه ضروري. وحنا شكون اللي عاش عارفين؟ عارفين انه دير هاد لا ديوغي باش يمشينا من بي لاس راه هي تي اس، تنقولوا هي تي اس فاش غادي يوصل هنايا موان تي بي، وتي بي راه هي الانستون، هي الانستون تي كا زيرو، يعني لا ديوغي باش يمشينا من بي لو كوب بي باش يمشينا من بي لاس راه هي تي اس. وقلنا راه هذيك لا ديوغي اللي غادي يديرها لنا لو كوب بي من بي لاس راه هي نفس لا ديوغي اللي غادي يديرها لنا لو كوب ا من اف لاس. يعني اش غادي ندير هنايا؟ ان في ليميت يعني لا فيتاس تساوي لنا لا ديستونس اللي غادي يقطع مقسومه على تي اس. شنو هي لا ديوغي اللي غادي دير؟ هي تي اس. يعني خصك تعرف نتايا لا ديوغي باش يمشي لنا من هنا لهنايا راه هي نفس لا ديوغي باش يمشي لنا بي من هنايا لهنايا، ولا ديوغي حنا اللي عارفين هي من هنا لهنايا. يعني من هاد لا غولاسيون باش غادي نكتب هنايا اون، الى هو هاد لا غولاسيون باش نجي نكتبها راه ما تنكتبهاش في حاله واحده فاش تكون عندي لا فيتاس كي دايره كونستون، وفي هاد الحاله راه عندي لا فيتاس كونستون صافي. يعني اش غادي ندير انا هنايا؟ اون في ليميت ايغال د سور تي اس. يعني باش ندير هاد لا غولاسيون، ديك لا غولاسيون ديال الفيتاس موانيا، علاش؟ الفي ليميت راه كونستون، دونك دي شحال تساوي لنا؟ هاد دي اللي تساوي لنا هي في ليميت مضروبه فاش؟ في تي اس. رجع لهنايا اش غادي ندير؟ في ليميت قلنا دي تساوي لنا هي في ليميت مضروبه فاش؟ في تي اس. اش غادي ندير؟ غادي نجي نعوض هادي هنايا. الوغ لا غولاسيون اللي غادي نلقاو هي اش اف موان دي، دي لقينا فيها هي في ليميت تي اس ايكال 20 سينوس او كاري ديال الفا بلس 1.8. اش اف نعوضو اش اف راه فيها 18.5 متر،
في ليميت غادي نعوضها بواحد باش ما نعوضهاش لنا في ليميت في الكوردون اللي فاتوا كنا عوضناها موان زات ما في ا ايغريك صافي انا غادي نعوضوها بواحد راه لو موديل ديالها هنايا باش خدامين فواش تي اس صافي ت تي اس راه عندنا شنو نعوض تي اس بلا فالور ديالها تي اس شحال كنا ديجا لقينا فيها تي اس هي في 0 سينوس الفا على جي غنكتبها هياش في 0 سينوس الفا على جي من بعد نعوض هذيك في 0 و جي هي 20 سينوس او كاري ديال الفا بلس 1.8 يعني هي 18.5 ناقص في 0 راه فيها 20 على 10 سينوس الفا ايغال 20 سينوس او كاري ديال الفا بلس 1.8 هادشي كامل غادي ندي الجهة الاخرى ونبدا من هادي تعطيني هي 20 تعطينا 20 سينوس او كاري ديالش ديال الفا هادي فيها مهم شاد الجهة اخرى بلس 20 على 10 هي جوج جوج سينوس الفا بلس 1.8 ناقص 18.5 ايغال 0 وهنا نمشيو نحسبوها ونشوف واش غادي تعطينا هاد لا فالور هادي نحسبو هاد 1.8 نقسم منها 18.5 هي ناقص 16 يعني ساعتنا في تالي 20 سينوس و كاري ديال الفا ناقص جوج سينوس الفا ساعتنا هنا ناقص 16.7 ايكال زيرو وحنا الغرض ديالنا هو نجبدو الفا غادي نمشي نقلب على سينوس الفا هنا عندي او كاري هنا سينوس يعني غادي نخدمها بدلتا دلتا ايكال هادي هي بي يعني مو هادي هي بي يعني موان دو او كاري بالموان تنزلها موان كاتخ فوا ا يعني 20 فوا سي يعني موان 16 بلس 7 ايكال زيرو يعني غادي تعطينا هنا راه موان دو يعني موان دو كاري بلس 4 فوا 20 بلس 16.7 جي بلس سي فوا سطينا هي 1340 طيب يلا كيبنا هنايا كان واحد الخطأ هنايا كان عندي هنايا موان فاش ديت الجهة أخرى غادي خصنا نردها بلوس بلوس يعني غادي تولي تراك يعني هادي بي وهادي صافي كان عندنا واحد الفوطة هنا كنا دايرين واحد الموان صراحة خاصها تكون بلوس لأن هادي دينا هاد الجهة أخرى يعني ديال طلقنا فيها 1340 يعني عندنا جوج ديال لي سوليسيون يعني سينوس ألفا أن سينوس ألفا دو هادو هما لي سوليسيون غادي يكون عندنا هي موان بي يعني موان دو بلوس لراسين ديال 1340 على جوج فوا 20 يعني إيه تلقاو فيها هادي 0. شحال 86 وبالنسبة للأخرى غادي نلقاو فيها نشوفو هنا نعاودو هي موان دو هي موان دو موان لا راسين ديالش ديال 1340 وعندنا هي دو فوا 20 هي ناقص مو هي موان دو موان لا راسين 1340 الى دو فوا 20 هي ناقص 0.66 صافي على جوج اللي عندنا وحده فيهم صحيحه الا رجعنا لهنايا قلنا هاد الكونديسيون ان الفا ما بين 0 بي الى جوج حنا عارفين ان السينوس ما بين 0 بي الى جوج غادي يكون بوزيتيف صافي السينوس ما بين 0 بي الى جوج غادي يكون بوزيتيف يعني في هاد الحاله هاد اللي نيجاتيف غادي نحيدها شكون اللي قال لي حيد هاديك نيجاتيف ماشي ما يمكنش السينوس يكون نيجاتيف ممكن السينوس يكون نيجاتيف ولكن تما راه عطاونا الفا اونتخ 0 اي بي سور 2
يعني السينوس ديال الفا دي تكون هي 0.86. الوغ الى بغينا هاد الفا اللي نديرو هي السينوس موان زان ديال 0.86، غادي نلقاو لا فالور ديالها. سينوس موان زان ديال 0.86 نلقاو فيها هي 95.31 دوغري. وبهذا غادي نكون سالينا هاد التمرين. صراحة هاد لا كيستيون التالي خصك دير فيه شوية، ولكن لي دي ديالو حنا يعني خصك تقرا لي دوني مزيان وتحاول تفهم أي حاجة تعطى التمرين، تحاول تفهمها مزيان وما غاديش تلقى إشكال من بعد. صافي.